السلام علیکم دوستو، میں تہاݙا اپݨا محمد مصعب موہاݨہ، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل کوٹ مٹھن ولاگ۔ تے اڄ عید دی ݙیہاڑ ہے، ماشاءاللہ میری طرفوں تمام اہل اسلام دے مسلماناں کوں عید مبارک ہووے۔ جیڑھے غیر ملک رہندے پئن، جیڑھے تھیں کی رہندے پئن، سارے کوں عید مبارک تھی۔ تے اڄ اساں وݙے لوکیں کوں عید ملݨ ویندے پیوں، اساں نال جڑے رہو جو انشاءاللہ کٹھے ہیں۔ ڈھیر لڳے ہوئے۔ ابھی ادھر کا، ادھر کا۔ ٹیسٹ کرتے ہیں۔ اڄ آپاں ڳئے دربار تے، خواجہ غلام فرید دے دربار تے۔ فرید ہوم ہے میرے خیال وچ جا دا ناں۔ اتھوں تساں دربار دا نظارہ ݙیکھو۔ اڄ عید ہے۔ اڄ تاریخ کیا ہے ابو؟ 4۔ 22 تاریخ ہے۔ ہاں، ہاں، 22۔ 22 تاریخ ہے۔ السلام علیکم، عید مبارک، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک؟ السلام علیکم سائیں، خیریت، ٹھیک ہو؟ السلام علیکم۔ السلام علیکم، کیا حال ہے؟ عید مبارک ہو۔ واہ، مزار فرید دی بھڄا ڳئے، بس ٹھیک ہے۔ سلیم بھائی، ہک پلیٹ بیف بھٹورا سی، ملو۔ بس کر یار، بس کر یار۔ یا تاں ٹیم ہووے، ترے چار بندے ہووے، کیا دے کر۔ جی، جی، جی۔ چار پنج بھرا ہوندے نا ہوٹل، اکثر عموماً ترے چار رل تے چلے کھڑے ہوندے۔ بھائی ایسے چھی ہو سکتے۔ اور ایک کاروبار کر سکتے ہیں۔ جو کاروبار ہے سکتے ہیں۔ ایک ہر بندہ اپݨا۔ میں لگا کہ کاروبار ہے۔ تو ضلعی ناظم دے اختیار آئے ہیں، ضلعی چیئرمین۔ ہک دفعہ آیا ضلعی ناظم دا اختیار آ تے، لیکن اے جیڑھی اسی ایہو پاور کائنی، پیسہ ہے۔ سٹی گارڈن دا تک اندر مال لکھے نے۔ اساں نال جڑے رہ ونڄو۔ حاجی ناظر صاحب دی مہربانی، اندر سے وی تھی گھنن۔ ماشاءاللہ سائیں۔ تے ساݙے چینل سبسکرائب کریجو جا۔ چلو ٹھیک ہے، کاروبار نال بندہ سوہݨا ہے، چنڳا۔ او ݙسیا تے کو تھے کہ رسا ہے، رسا تمن نہ رسا بڑوا ݙیوا لڳیا۔ ٹھیک ہو۔ بݨے پئے۔ منیر چاوݨ ڳئے سی۔ بݨے پئے ویڈیو سی نا تمن نال۔ نہ، نہ، او ایں بݨوا نا، تمن کوں وچ پاؤں ہا، واکوں ہا۔ ٹھیک ہے، ہاں، ٹھیک ہے۔ سبسکرائب کرواؤ۔ ڳالھ بݨ ڳئی۔ او ایہو جیہا بندہ ہی کائنی۔ بس مار کے تے بس ٻیا ڳیا۔ اے کالونی ویسی ݙیکھو۔ خوبصورت سسٹم ایندا اے ہے جو احمد علی خان دی۔ احمد علی خان بݨے۔ ہݨ اے تک ہے نا جیڑھا، اے کچی سڑک ہے، پکی سڑک، اتھاں دکان کوئی نہیں بݨا سڳدا۔ اپݨے گھر دے کوئی پھلواری لا سڳدو، دکان نویں بݨا سڳدے فٹ پاتھ تے۔ اچھا، حاجی صاحب، اتھے کیویں مرلہ زمین ہے تھی؟ اتھاں ہے سئیں ہݨ تک تاں 3 لکھ ہے، لیکن جیڑھے گھدی کھڑن 3 کنوں اتے ہے، یعنی 3 تے ہݨ نہیں ملدی اتھاں۔ اچھا۔ اے واپس ملدے پئے۔ اے مسجد بݨی۔ اے ݙیکھݨ آیا سی اندر والی کالونی۔ اے کالونی ݙیکھݨ آیا۔ اے مسجد بݨی ہے نے۔ ولا اتھاں ہک شاپنگ مال بݨدا پئے ٻہوں وݙا۔ جیڑھا اتھاں ہی بݨسے، جیڑھا صرف کالونی واسطے ہوسے، یعنی ٻاہر دے بندے وی آ سڳدن، شاید نہ آوݨ۔ ہر شے ملسے شاپنگ۔ ولا اتھاں سکول ہوسے، اتھاں ہسپتال ہوسے، ولا اتھاں سیکیورٹی ہے۔ اتھوں اے جیڑھا ٻاہروں بندہ ایویں اندر کائنا آ سڳسے۔ اندر میں کوٹھی گھدی کھڑاں، تاں میں جے کوئی میکوں ملݨ آوسے تاں میں فون کریساں ہیندے تے گیٹ تے جو بابا اے میݙے مہمان ہن تاں آوݨ ݙیو۔ آوݨ ݙیسن، نہ تاں کائنی۔ ولا اے جیں ویلے مکمل تھی ڳئی، او گھر تک ویسن پئے، او ہݨ دیرے تک۔ ولا او پرتا ہے، پرلا حصہ کھول ݙیسن۔ اے ولا پارک بݨی ہے نے۔ ولا ہیں پارک توں بعد جیڑھا ولا اے ٻالاں دی پارک ہے۔ ہیں توں بعد ولا ہک ٻیا بݨدے پن جم، جم ہوندے جتھاں ورزش کردن۔ عورتیں دا انج، مردیں دا انج۔ واہ جی۔ ایہو جئی کالونی یعنی اتھاں کتھائیں کائنی اپݨے ضلع پورے دے وچ۔ اچھا۔ یعنی واقعی سر ضلع راجن پور وچ کائنی تھی۔ سیکیورٹی ٹائٹ تھی کہ ماحول بہترین ہے۔ سیکیورٹی ہے کہ عورتاں ودیاں جو رہن، عورتیں کوں کوئی چھیڑ نہیں سڳدا سی۔ صحیح ہے۔ ٻال ودن، ٻالیں کوں کوئی نہیں چھیڑ سڳدا۔ جے چھڑیسے تاں ہوں ویلے سیکیورٹی گارڈ آویسے۔ صحیح ہے، صحیح۔ اتھاں ہر چپے چپے تے سیکیورٹی ہوسے۔ محمد علی خان، ݙیکھ گھن ماحول، ہاں؟ ہاں سئیں، ماشاءاللہ۔ اے ساݙے راجن پور دی خوبصورتی ہے، ماشاءاللہ۔ ہسپتال توں ݙکھاؤں سی۔ ترقی ہے ساݙی۔ ہاں، ساݙے راجن ضلع دی ترقی ہے سی بالکل۔ اچھا۔ Community centre. ہاں سئیں۔ اے کمیونٹی سینٹر پتہ کیا ہے؟ اتھے ہی بݨسے کمیونٹی سینٹر۔ اچھا، ہسپتال اتھے بݨسے الگ۔ ہسپتال وی صرف اندر والے واسطے۔ سکول ہی ہوسے وی آئی پی۔ ماشاءاللہ۔ بڑا رقبہ ہے۔ اندر والے کوں ݙیسن۔ بڑا رقبہ ہے، ٻہوں رقبہ ہے۔ چوکے مربع ہے یہ سی؟ ہاں۔ چوکے مربع مشتمل ہے سی۔ اے وݙی ہے سی، کوئی پتہ نہیں چوکی۔ اور آہستہ آہستہ سے اللہ ودھدی ویسے پرتے، ایویں نا سی؟ ولا جیں ویلے اے فل تھی ویسے، ہاں۔ ولا پرتے کھول ݙیسن او وی دیوار، ولا ہاں، او دیرہ تک ویسے پیا۔ ٹھیک ہے۔ ماشاءاللہ۔ حالی تاں اڳی تے ہے نا سی، او ہاں، دیوار ہے۔ پچھے تے ٻیا ودھا سڳدے ہن سی۔ جی ہاں، جی ہاں۔ اچھا سی، بالکل لاہور دے نقشے وچ۔ اچھا، ولا اتھاں کر جیڑھا تاراں اتے کائنی، بجلی the under ground system, وچ تلے۔ صحیح ہے۔ سارا سسٹم تلے۔ تے تار ہے کہیں دا کھمبے تے۔ اے جیڑھی ایہا لڳی پئی ہے نا سی پتھری لکیر۔ پتھری لکیر کنوں اڳی تے کوئی نہیں ودھ سڳدا، دیوار نہیں ݙے سڳدا۔ صحیح۔ اپݨے اڳوں دکان وی کوئی نہیں بݨا سڳدا۔ اتھاں صرف اے کجھ ہے کہ جیڑھا کوئی کریسی اتھاں کر پھلیاری وغیرہ، دربھا شبھا ہر کوئی اپݨے گھر دے اڳوں لا سڳدے۔ لیکن دیوار اڳی تے نہیں آ سڳدا، دکان کوئی نہیں لا سڳدا۔ اتھاں سی رہائش کتنی ہے؟ اے سی چلدا پئے؟ اے سارے سی رہائش، او رہائش، رہائش جنہاں عمارتاں مکمل تھی ڳئن، انہاں دی رہائش ہے پئی۔ ہݨ تتا امیر ہے کتنے سی، غریب، غریب کوئی میں کیویں؟ تتا ݙینہہ ہے تے ہݨ جیڑھا سیکیورٹی کائنی، اڳلے ݙیہاڑے میں تے موسیٰ آیوں۔ ہاں، رات بڑی سیکیورٹی۔ چوک وچ سیکیورٹی گارڈ چپے چپے تے سی ملازم ٻیٹھا تھیا، کرسی رکھی دے۔ نال گن وی نال۔ اے مسجد ہے نا؟ مسجد۔ اے بھائی مسجد ہے، بہت وݙی مسجد بݨدے پئے۔ اے نقشہ ہے بالکل لاہور والا، لاہور ایویں ماحول ہے۔ گارڈن بݨی پئے نا، کالونی بݨی پئے۔ ہݨ اے ݙیکھو، اے مارکیٹ ہے ویسے۔ ہاں، اے مارکیٹ ہے، ولا ایہا مارکیٹ ہوسی۔ جا۔ اے مارکیٹ جیڑھی میں آہدا پیاں، او ہی ہے۔ جا، جا۔ اتھاں مارکیٹ۔ مارکیٹ۔ ایندے دنیا دی ہر شے ملسے۔ واہ بھئی واہ۔ اے سارا ایریا مارکیٹ ہے، اتھوں ہوتا۔ ایویں ہوسی، جی بالکل۔ لیکن آصف، اتھے جیڑھے گھر بݨدے پئے نا سی، اے وی ہے نقشے مطابق، ایویں گھر کائنی بݨے کھڑے۔ ڈبل سٹوری ہے، اتے گھر تلے کھڑے۔ اے ݙیکھو، ہووے، سیکیورٹی گارڈ ودے، لیکن سیکیورٹی گارڈ زیادہ تر او وی وردی وچ ودے ہوندن۔ اے ہݨ اڄ جمعہ تے چھوٹ ہوسے کوئی۔ عید ہے۔ ݙیکھ جام صاحب، لوک فوٹو بݨواوݨ آئے آپدی۔ جی، اسیں بالکل صحیح ڳالھ ہے۔ ایݙے سی ہک الگ دنیا وسدی پئی ہے۔ صحیح، بسم اللہ۔ مارکیٹ، پارک، مسجد، پلازہ، سکول بلڈنگ، کمیونٹی سینٹر۔ جی، جی، اے سیکیورٹی گارڈ سی۔ اے رقبہ ہنے دا ہے۔ میکوں سردار شفقت خان صاحب آہدے اتھیں بݨاؤں ہوٹل توں تے میں بھوال بݨاؤں۔ اچھا۔ آہدے اتھاں ہوٹل بݨاؤں، سنبھال توں تے بݨا میں ݙیندا۔ صحیح۔ ایندا بھرا ہے سی شفقت خان، احمد علی خان توں چھوٹا ہے تے آصف۔ جی سئیں ویور۔ آصف۔ ٹھیک ہے، ݙٹھے وے اتھوں دا ماحول راجے موڑ دا، سٹی گارڈن دا۔ اے تھی کہ ٻہوں اچھی مارکیٹ بݨدی پئی ماشاءاللہ۔ بہترین ماحول ہے۔ تے اڄ ماشاءاللہ عید دی ݙیہاڑ ہے۔ اڄ سب ماشاءاللہ اساں کجھ جیڑھے وݙے لوک ہن، انہاں کوں نال کٹھے کیتے تے عید ملݨ واسطے۔ بھائی محمد علی ہے، حاجی ناظم صاحب ہے، اساں نیک بزرگ ہیں، ملک حاجی ارشاد صاحب۔